اپنا سیاسی قد کاٹھ بڑھانے کے لیے یا اپنا ووٹ بینک بڑھانے کے لیے اس طرح نفرت کی باتیں کی جائیں، بلوچ اور پشتون کی بات کرتے۔ خدا کی قسم، کسی کا باپ بلوچستان کو کیک کی طرح نہیں کاٹ سکتا۔ یہ بلوچ سارے مر گئے ہیں کیا؟ یہ پشتونوں کو بیوقوف بنانے کی سازش ہے، نفرت پھیلانے کی سازش ہے۔ پشتون ہمارے بھائی ہیں۔ 10 اکتوبر بھول گئے؟ 10 اکتوبر کا واقعہ جب کیا تو پھر 11 اکتوبر کو جواب ملا، نہیں ملا؟ اور فائدہ پشتون مرے، عام پشتون مرے، عام بلوچ مرے نا۔ یہ نعرے لگانے اور جذبات اور ووٹ لینے والے تو ابھی تک زندہ ہیں۔ کله کله موږ داسې خبره وکړو چې موږ د بلوڅ بیش د چتراله تر بولانه، ځینې بلوڅان ملګري په دې خوا بدوي. موږ په بولان دعوه نه لرو. بولان مالا د کرد مځکه یا بولان ضلع، بولان د مانده چې دی، دا زموږ د بلوڅ بیش دی. د بولان د ښي لاس اوبه، د مستونګ د خوا چې اوبه راتویږي، بیا ځه تر ډاډره، د ښي لاس اوبه د بلوڅ د خوا راتویږي، د کیڼ لاس اوبه د پښتانه د خوا راتویږي. نو زموږ د ده بیش دا مانده دی، دغه پورې چې هلته وواتی، چې ډاډر ته وګرځېدی، دای دی، سوی ته وګرځېدی، موږ.